پٽ ڇوٽو. جي بابل سائين. تنهنجا اڄ ته مان سمجهان امتحان نه، پوء امتحان جي ڪا تياري ڪيئي ڪونه؟ بابا امتحان ڪاڏي هو؟ اڄ امتياز نه نڀاڳا، امتحان ٿو چوان، امتحان. اڇا. امتحان. امتحان. جي جي. جي بابا جي جي. تياري ڪيئي؟ تغاري ڪاٿي آ بابا؟ نڀاڳا تياري ڪيئي امتحانن جي؟ تياري؟ ها. نه بابا تياري ڪاٿي ڪيم مان. پوء ڪيئن امتحان ڏيندين؟ بابا مان آهيان ٻوڙو. پوء ڪجهه منهنجي شفارت ڪر نه بابا. ٺيڪ آ ٺيڪ آ پٽ، پوء چي لال بخش واري پٽ وٽ توکي وٺي ٿو وڃان. ها بابا. اهو وڏو هوشيار آ. ها؟ اهو وڏو هوشيار آ، توکي ڏسيندو جواب، اهي جيڪي هوندا نه سوال، انهن جو جواب توکي ڏسيندو، پوء تون به اونئن ئي چئجانء. هائو؟ ها. ها بابا صحيح آ. اٿ اٿ. پٽ جناب علي بيهه ته. السلام عليڪم پٽ، ڇا حال آ؟ ابا هي مون وارو ڇورو اصل صفا ٻوڙو آ. ابا گهوڙو. ابي نڀاڳو گهوڙو نه، ٻوڙو ٿو چوان، ٻوڙو. ٻوڙو. چو هن جي پار ته ٿي يار. جي بلڪل بلڪل. جيڪي سوال ايندا ني پوء هن کي ڏسجانء جواب، اوڙي طريقي سان جواب ڏيندس. ٺيڪ آ ابا، هن کي وتيون وئين، مهرباني ابا. ابا صحيح آ. ها ها. مان اسڪول پڙهندو هئين. ڇوٽو، تون مون کي ٻڌاء، آمريڪا جي نئين صدر جو نالو ڇا آهي؟ جو بائيڊن. هين؟ جو بائيڊن. هين؟ جو بائيڊن. استاد سائين ڪوڏر جو گن.